ካብ ስቱዲዮ ዜና ኤሪቲቪ ዕዙ ሰላምታና ተቀበሉ አቡሽን ወጻን በመኻን ፈኖና ምክታል ትርከቡ ዝኸበርኩም ተዓዘብትና ከመይ ተምሲዩ ንሎሚ 10 ታሕሳስ ተዳሎ ዜና መሰናዶ ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ዳንኤል ጎብሬ ፈለማ ቀንዲ ነጥብታቱ محضر زوبعن صباح مس نبرتي إدنا بتكبر أواج مريض زتيو أبزوبعن صباح مام عصوت يسعن شو عتن مئتاوي تاب تحت غوص السرعتيو سجم ماي كتم عد غيح مفتاح استخير سعر صبه وسيد ترخيبه أب سوريا بستخير متقعت أير بوحدة 10 شعت سبات تقتيلهم أب كل تشحن 10 شو عتم ببهريان سبصرحن حدقاتات لعل 300 بليون دولار كسارة وريدو لعلو بايتو أمريكا وش 3 عامات زعبية من الكاي قبريك تأتاتو أدميسو أما حدر زوبا عن سباة علي محمود تمالي 10 شعت تحساس مس نبرتي حوسي كتما إدن وزوبا إلى برعد أبز قبرور كب زعبات كبار أواج مريت كسري 58 بار 94 زتيو وتم نبرتي تكبارر صوتن مكلطافن صريت كبابيم محاسن زحجوزو سقومتاتي وصلو كم زلو بمتكاس نلمعت كبابيم اسم محداراتهم توعيدهم وسيتاو سراح كعيو زلون قربنا ترغاغيصوم أما حدا رح وصغة ما إدنا أتو عبدو عمار أبزو غربوس أبصاب حقن سرعتن أبوتن وصعي بمسرحون قاسقاس مدبات المعات نتكبار صوتنن عن كيسو تسنحي هنطاتات كم تقالي أبريهو بمواد هزبن سبمويات عنانا بمكسارن مكلغالن حمامات استخايدة سعرين إرترا كم أبنات كتكسا زخر رؤي قاسقاس ممزقاب كم زلو يفلات أبزوب عن سبا مقصار حمام عصوت مزجب زل عود ما هي وأبنتيو نسبساب وكيل إرينا بتقرقش تسفى مريم ليديا تخل مريم كتورويا ሚኒስትር ጥዕና ምስ ሕብረተሰብን ዝምልከቶም ኣካላትን ብምትሕብባር ሕማም ዓሶን ምቁፅፃርን ንምጥፋእን ከካይዶ ብዝፀንሐ ሓያልን ውህዱን ጻዕሪ ኣብ ዞባ አንሰባ እቲ ሕማም 97 ሚእታዊት ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተወ ተገሊጹ ብ16-17 ታሕሳስ ኣብ ከተማ ከረና ዝተኻየደ ገምጋም ዓሶን ንምጥፋእ ሚኒስትር ጥዕና ካብ 2017 ክሳብ 2021 ዝዝርጋሕ ናይ 5 ዓመታት ስትራቴጂካዊ ውጥን ሓንፂፁ ብሰፊሑ ይሰርሕ ከም ዘሎ ተሓቢሮም እቲ ሕማም ኣብ ንኡዞባታት ኣተከሌዛን ዒላበርዒድ ሓልሓልን ገለብን ኣብ ደረጃ ምጥፋእ ኣብ ንኡዞባታት ኣስማጥ ሓጋዝ ሓመልማሎ ሃበሮን ከረንን ድማ ኣብ ደረጃ ቅድመ ምጥፋእ ምብፅሑ ንኣድማ ዓይነት ዝተሰላሰለ ንጥፈታት ዘነፅር ምዃኑ እውን በሪሆም ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ አንሰባ ሓላፊ ፕሮግራም ምክልኻል ዓሶ ኣቶ ኪሮስ ሰረቀ ኣብ ዘስምዖ ቃል ተጨቢጡ ዘሎ ዓወት ውፅኢት ውሁድ ጻዕሪ ከም ዝኾነ ብምብራህ መልከፍቲ ሕማም ዓሶ ናብ ዜሮ ንምውራዱ ተሳትፎ ኩሉ ኣካል ሕብረተሰብ ክዓዝዝ ፀዊዖም منقصاص حزبي كابن نابن زي وحوس الطاقة نامسيا كبابيا وتريت زي معقب بأجا نبتكال تعنا زي مقربن نستوها بكا مدهانيت بجبو زي موسادن نتحمى من سعبيناتون كابزك العود انقطات مخانم كنت أرن كله حرستوت قاسوت أبالات سراويتن تمهرون اتهم كندك قلعت بمخانم أفلتهم أب حمام عصون مكل خلون كبر كم زاد اللي تجمجيمهم عصوت في ويل كام الزناي نمل بعناي تحمام عدل ذهب سلازخانة اتزكايد نتفتات قصال نتكهل وكم زقباون بسفيحو تزريب له وانا دايركتور كفل محبراوي اقل قلوت زبا عن سبا اتو عبد الله الامين تيتا اموداتا تمزجيبو زل عوت بمعقاب اب حبرتسب ناي بحر اللوطين نمصان نمسراطن بزلعله وحدت كسرح ازخاخيروم عبد غيحن كبابيان زنبره شجر صوري 6 ماين مفتاح استخايد سعري صبو وصيت كم ترخبو حلافي اقلقلوت معدال مايتن زوبا تو زرعي كبر اب حبيرو نيرينا بزهبو حبريتا تو زرعي كورح ميازي 2010 شوعتن حدثتي جنراترات تتخيلن حصرت حيل الكتريك كم تقنططن شامبقوتات ماي بسفيحي وسلت تزرغحن مسرتاوي فتح ترخيبكم زلو غليصو أتو زرع سعيبو بستسلاسل سراح لعل 700 تاويت نبرت ختمة عند غيحن كوليج طباباتن محبرة وسنفلتاتن ببومباك ساتين كلو أصقام زخون بوتاتات ببوتات أقلقلوت يركب كم زلا رديهم أبكبابي ختمة عند غيح زركب 15 مقب تعيلاتاتون أم مقلال تشجر ترى كم زلو انتقيسو دما أم محدارات كبابي مألويا تخندع إقلا كاريبوسا مبيتون سانا كون زلوانا إيد بومباتاتون سلت تسقنا اتي مسئي زولو فتح نقاطرن كتمان وزوبا عند غيح زتقال المخانو هبريهم جزاويا محضرن وزوبا عند غيح اتو كيروس قبر ماريان بقيدو تزولو صقاتات نزنوح اوان اقلقلوت كدم انتي حزبي وحلو لا تقاق ماماي كالزوتر تلابيهم إذا كم جيلهم كلهم محضرات
مساغو لازولا أبا سلامة برهنت معردا عبد خانتان باج لاين زرك بروجكتات ما يبقى ربا جزي كسجن مدب كمزلو تفليتو أب شدشتم محدارات كبابن وزوا بارونتم رجع محدرتي أكايد تسرحنا النوابر تعدات نتخايدون تيابا قلقلوت نصنحون متكا استخايد من رجع هزبي بقربا سلوطن صوف محدارا وقلقلوت نخركب زعلم مخانو استقسي محدار نوزوا بارونتو أتو أوريليو جاكومينو هزبي كاب زحلو في مدرخات نزقو سمو تمكرو أب قبر موعلو مقويسون صحافة بدفع بتين وزباعته لسلاسة أبراهام بوغنو استمرتوا أما حضرتنا كايت تسرحن هزبي إذا سبكم حلافنا تغنزيبهم بتقهات كسرحوا التحساسيبهم استمرتوا أما حضرتنا كايت تسرحن بوغنم استنبر لهم إنتن حلافنا تغنزيبهم بتوفاينت كم تسرحوا الرقاقيسهم أبال تكال نقداوي مرخب إرترا قديم تقادلاين كابتن مركبن برخي زمد برهام بزحد رحمام تمالا 10 تحساس أما بل 7 عمت أدميو تسويو أما فارق 7 نايز حلفة كفل زمن ناب مسارح حزباو قنبار حرنة إرتراز تسنبرا تقادلاي برخي فلما بتواقع هادون وتدراو سليان كسرح تحر مصنح ناي مركب أنجلس مرح خوينو كاب استفلا ليها قرات سنكن عدكنا ممسالو التراز تسعوته تحرنات إن الدماء أبزعبيا مراخب تمديبو أبن بداون تفتاتن نبرت منقستي أب من لاسم بتوفاين نزقل كله حربن يايون مويون معبالنا بوصا هجر تلاقيخو علم لخو مركبنا يمرح بقعد زنبرو مكور بحرنيا برخي حدثت بحرنيا تاتا بمثل تانون زمسكنا بركتو زقبريو نسرعت كبري سوق قديم تقادلاي برخ زمد برهان لومي إسرع تحساس فرق معالتي أما كان مقابر حربنيا تاتا اسمرات فسيمو تكال مسمر نقداو مرخب إرتراب مسواتي قديم تقادلاي برخي زمد برهان استسمع مرير حزننا قلسة نسدرا بيتم مسارحتن مقالستن صنعاتي منا زخبركم تعذبتي دحر زحب صار مساقري تاكراو زينا حزنا لكم قربينا بسانا سمعو بعسرة تحساس بسورياوي تاوراجا إدليب استخايد متقعة اير بوحدو 10 سبات كم تقتلون 25 كم زعصلون مع كان زينا رويترز كاليحو زاقيت نايت متقعتي حلاف النز وسد أكل كم زيلا تفليتو أبتحتي عطقات وقنات أبزلا وراجا إدليب كايت تدقاقام متقعتات أبسب النبرتن كسارا كورد مسنحو استغص أبسابات اتفصامتات نغلو لاو تهاجر يقاددو كم زلي يردو أب سوريا استولى عشاد شعمو تحيز زولو قجت هيوات لعلي 4 مليون سبات كم زغسفة يقلاز أب كل تشحن 10 شوعتن ببهرياون سبصرحن حدقاتات بدرجة علم زوردة كتبا وكساراتات أوش إذا حلف 10 عمتات سعبية مخانو مصنعتاوي سبصابات ملكتهم بمسرتهم سبصابات أب كل تشحن 10 شوعتن بتتريو بوحدو 360 بليون دولار كتبا وكسارا كم زوردة أب أمريكا استخصته هبابلاو معبلات زوردة كسارات ماز على مخانو تفليتون أبز عمت زياب بسفيح كبابيتات أمريكا بزقات أمه بوبلاو معبلات إرما هارفين ماران بليونات دولار كتبا وكسارا كم زورة دي ذكر بزي كازي بدرجة علم بزتخصت حدقاتات لعلي 10 حسابات كم زموتون ويون دهايم تفيق كم زلو تستخيد مصنعتي أفليتو إلا بوبلاو معبلن بارعن قال كابتهم حدقاتات مخانو سبصابات يتوصون لعلوي بايتو أمريكا وشتي 3 عمتات زعبية مخانو استقلصة من كاي قبر كتاعتاتو ب10 تحساس أبزو علو مقابا يدميزون إذا ب50 حدم ب40 شمونتن بلجة دمسي إذا حلفن بريزيدنت دونالد ترامب بختامو خصدقو تسبيز قبارو لنحقي أبعبيت كتابة أمريكا استواصو كم زهلوهم كإلاتات زغلصو بمسرة زي حدش حقي متن قبري منقستي كم درجو كاب 35 مئتاويت ناب 21 مئتاويت كوقود المخانو تفاليتون إذا حقيقة بتكبر دحري موعلو كابز عبيات كالات كساب درجة والكسبات عبي فينانشال وربحا كم ذهلومي وزقلت زلوم يخون برقل وقنات أمريكا اتحقي نتن عبيت كوبانياتاتن هبتماتن زيادة زربح سلازغونة نمسعي ولدوتات ألوتاو كتبا وصلواتات كيف ترزلوهم سقات يقلصو
ቁጠባ ቻይና ኣብ 2017 ብ6.8 ሚእታዊት ከም ዝዓበየ ዓለማዊ ባንክ ኣብ ዘውፅኦ ፀብፃባ ነፂሩ እቲ ባንክ ኣቀዲሙ ቁጠባ ቻይና ብ6.5 ሚእታዊት ከዓቢ ከም ዝኽእል ኣሚቱ መንባሩ እንተኾነ ግን ልዕልቲ ዝነበረ ግምት ናብ 6.8 ሚእታዊት ክብ ከም ዝበለ ኣፍሊጡ ኣብ 2017 መጠን ናይ ወፃኢ ንግዲ ቻይና ብልዕሊ 11 ሚእታዊት ከም ዝዓበየ ስታቲስቲካዊ ፀብፃባ ቻይና ምሕባሮም ይፍለጥ ቁጠባ ቻይና በአንጻር ደረጃ ዓለም ዝረአ ዘሎ ቁጠባዊ ቅልውላው ዓመታዊ ብገምጋም ልዕሊ 6 ሚእታዊት ዕብየት ከመዝግብ ምጽንሑ ፀብፃባት የነጽሩ ሓረስቶት ፈረንሳ ፕሬዝደንት ኢማኑኤል ማክሮን ንዘተኣታትዎ ሓድሽ ናይ ሕርሻ ፖሊሲ ዘለዎም ተቃውሞ ንምግላጽ ብ19 ታሕሳስ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ቶም ሓረስቶት እቲ ፍርያት ካልኦት ሃገራት ናብ ፈረንሳ ከኣቱ ዘፍቅድ ሕጊ ንፍርያቶም ዘቆናጽብን ንጽላት ሕርሻ በኣሉታ ዝጸሉን ምዃኑ ብምጥቃስ ዳግመ ግምት ክግበረሉ ሓቲቶም ኣለዉ ይኹን እምበር ፕሬዝደንት ማክሮን ነዚ ጻውዒት ዘኣመልኪቱ ዛጊት ዝኾነ መልሰ ግብሪ ኣይሃበን ዘሎ ቀዳማይ ሚኒስተር ኢራቅ ሓይደር አልዓባዲ ሓይልታት ጸጥታ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ኣብ ልዕሊ በርገስ ዜጋታት መጥቃዕቲ ምስ ዘካይዱ ተሪር ስጉምቲ ከም ዝወስድ ብ19 ታሕሳስ ኣጠንቂቑ ቀዳማይ ሚኒስተር አልዓባዲ ነዚ መጠንቀቕታ እዚ ዘውፅአ ኣብ ከተማታት ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ተቃውሞኦም ዘስምዑ ዝነበሩ ሰልፈኛታት ምስ ሓይልታት ጸጥታ ርእሰ ምምሕዳር ከም ዝተጋጨውን 3 ሰባት ከም ዝተቐትሉን ድሕሪ ምቁልሕ እዩ ቀዳማይ ሚኒስተር አልዓባዲ ኣብ መግለጺኡ ኣብ ዝኾነ ክፋል ሃገር ዝርከቡ ዜጋታት ማዕረ መሰል ከም ዘለዎም ብምጥቃስ ሓይልታት ጸጥታ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ዝወስድዎ ዘለዉ ስጉምቲ መንግስቲ ኢራቅ ኢዱ ኣጣሚሩ ከም ዘይዕዘቦ ኣነጺሩ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ረፈረንደም ብምክያድ ካብ ኢራቅ ንምፍንጫል ዘካየዶ ፈተነ ማእከላይ መንግስቲ ኢራቅ ብዘካየዶ ጸቕጢ ከም ዝፈሸለ ዝዝከር እዩ ኣብ ምብራቃዊ ዩክሬን ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ተቃዋምቲ ሓይልታትን ዝተበጽሐ ስምምዕ ሰላም ንምክትታልን ተግባራውነቱን ምርጋጽን ዝተመዘጉ ጅለ ኣብቲ ዞባ ዝካየድ ግጭት እናዘየደ ይመጽእ ከም ዘሎ ቁልጡፍ ስጉምቲ ክውሰድ ንጸዊዑ ውድብ ጸጥታን ምትሕብባርን ኣብ ኤውሮጳ ብ19 ታሕሳስ ኣብ ዘውፅኦ መግለጺ ካብ 11 ክሳብ 19 ታሕሳስ ጥራይ ልዕሊ 16,000 ጥሕሰት ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ብክልቲኡ ወገን ከም ዝተካየደ ከም ዝሰነደ ብምንጻር እቲ ኩነታት ናብ ዝዓበየ ኩናት ከይለሓመ ቁልጡፍ ፍታሕ ክግበረሉ ከም ዝግባእ ተሓሳሲቡ እቲ ተጻብኦታት ናይ ምቁራጽ ስምምዕ ካብ 2014 ኣትሒዙ ኣብ መንጎ ምስ ሩስያ ንምጽምባር ዝጠልቦ ዕጡቓት ተቃወምትን ሰራዊት መንግስቲ ዩክሬንን ካየድ ንዝጸንሐ ግጭት ንምዕራፍ ከም ተበጽሐ ይፍለጥ በቲ ግጭት ልዕሊ 10,000 ሰባት ከም ተቐትሉን ካብኦም ዝበዝሑ ድማ ካብ ቤት ንብረቶም ከም ተበዛበሉን ፀብጻባት ይሕብሩ ብዘይካዚ ሓያሎ ኣብቲ ዞባ ዝነጥፋ ዘይመንግስታውያን ትካላት ረድኤት ኣብቲ ከባቢ ሕፅረት መሰረታዊ ጠለባት ህይወት ተኸሲቱ ከም ዘሎ ብምግላጽ ኣህጉራዊ ማሕበረሰብ ሓገዙ ከበርክት ይጽውዓ ኣለዋ ሩስያ ንህዝቢ እቲ ዞባ ዝኸውን ሰብኣዊ ረድኤት ብተኸታታሊ ከተበርክት ምጽናሓ ዝፍለጥ እዩ እንተኾነ ግን ሃገራት ምዕራብ ነቲ ዞባ ንምኽርዳን ኣብ ልዕሊ ሩስያን ሓያሎ ምስኣ ከም ዝደናገጹ ዝገልጽዎም ኣዘዝቲ ተቃወምቲ ሓይልታት ዩክሬንን እገዳ ጽኒዕን ምህላወን ይፍለጥ መንግስቲ ፊሊፒንስ አንጻር ዕጡቃት ጉጅለታት ከካይዶ ኣብ ጸንሐ መጥቃዕቲ ን10 መዓልታት ጸንሐ ጊዜያዊ በይናዊ ናይ ምቁራጽ ተኽሲ ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጡ ኣፈኛ መንግስቲ ፊሊፒንስ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ብፕሬዝደንት ሮድሪጎ ዱተርተ ተዋህበን ካብ 24 ታሕሳስ ክሳብ 2 ጥሪ 2018 ዝጸንዐ ትእዛዝ ብምኽንያት ጽምብል ልደትን ሓድሽ ዓመትን ምዃኑ ብምሕባር ተቃዋምቲ ሓይልታት ተመሳሳሊ ስጉምቲ ክወስዱ ትጽቢት ከም ዝግበር ገሊጹ መንግስቲ ፊሊፒንስ በይናዊ ተኽሲ ናይ ምቁራጽ ስጉምቲ ከም ዝወስድ ዝገልጽ ዘሎ ኣብ መንጎቶም ተቃወምትን መንግስትን ዝካየድ ዝነበረ ዝርርብ ሰላም ድሕሪ ምቁራጹ ድሕሪ 2 ሳምንታት እዩ እንተኾነ ግን ዛጊት ካብቶም ተቃወምቲ ሓይልታት ዝተዋህበ መግለጺ የለን ፕሬዝደንት ዱተርተ ብስልጣን ኣብ ዝመጻሉ ተቋሪጹ ዝጸንሐ ዝርርብ ሰላም ዳግም ንምብርባር ሓያሎ ኣብ ትሕቲ ቀይዲ ዝነበሩ መራሕቶም ተቃወምቲ ሓይልታት ነጻ ከም ዝለቐቐ ዝሕብሩ ፀብጻባት እቲ መጥቃዕትታት ግን ከም ዘይ هذا يحبروا أمريكان كندان زودبوا قبل علي سمين كوريا سقطين مفتار زعلمنا ناي منسترات قدات وسعي هجروا وعلى المكيات مدب كم زلوا وكلتي كلتين منقستات بعصر جات حساسات لتوم
ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቴን ሃገራት ኣብዝሃቦ መግለጺ ተዕላማ ሰሜን ኮርያን ተካይዶ ዘላ ተደጋጋሚ ፈተነ ዝተራቐቐ ኒክሌሳዊ ኣጽዋር ንምቋምን ኣብ ልዕልቲ ሃገር ኣህጉራዊ ተጽዕኖ ንምፍጣርን ምዃኑ ገሊጾም እቲ ኣህጉራዊ ዋዕላ ብወርሒ ጥሪ ናይ ዝመጽእ ዓመት ከም ዝካየድ እዩ ተሓቢሩ ዘሎ ሰሜን ኮርያ ተካይዶ ዘላ ተኸታታሊ ፈተነታት ዝተራቐቐ ኒክሌሳዊ ኣጽዋር ከተቋርጾ ጸቕጢ ንምፍጣር ዝዓለሙ እገዳታት ኣብ ልዕልቲ ሃገር ከም ተበየኑ ይፍለጥ እንተኾነ ግን ሰሜን ኮርያ ኒክሌሳዊ መደባታ ከም ዘይተቋርጸ ደጋጊማ ትነጽር ዘላ ኣብ ከተማ ለንደን ብሪጣንያ ዝርከብ ቤት ሻሂ ምስሊ ዓማዊል ዘለዎ ካፕቺኖ ብምቕራቡ ኣቓልቦ ዓለማዊ ማዕከናት ዜና ስሒቡ ዝኾነ ተገልጋላይ ኣብቲ ቤት ሻሂ ካፕቺኖ ኣብ ዝጠልበሉ ብመንገዲ ተንቀሳቓሲት ቴሌፎን ደረቕ ስእሉ ብምውሳድ ብመንገዲ ብፍሉይ ነዚ ዕማም እዚ ዝማዕበለት ማሽን ምስሉ ኣብቲ ዝኣዘዞ ካፕቺኖ ብምስኣል ከም ዝቐረበትሉ ተፈሊጡ እታ ብፍሉይ ዝማዕበለት ናይ ውዑይ መስተ መፍልሒት ማሽን ነቲ ደረቕ ስእሊ ኣብቲ ዝኣዘዞ ካፕቺኖ ብንጹር ከተስፍሮ እቲ እቲ ዕማም ድማ 4 ደቓይቕ ከም ዝወስደላ ይግለጽ ዓማዊል ናይቲ ቤት ሻሂ ምስሎም ንዘለዎ ካፕቺኖ ኣብ ገጻት መራኸቢ ማሕበራዊ መራኸቢታት ብብዝሒ ዘርግሕዎ ብምህላዎም እቲ ቤት ሻሂ ህቡብነት ኣጥሪ ከም ዘሎ ማዕከናት ዜና ኣቃሊሐን ዝኸበርኩም ተዓዘብቲ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኡና ብዛዚምና ኣለና ዝተረፉ መደባትና ክትከታተሉ ንዕድም ርኩም ምሸት